السلام علیکم سنگت، میں تہاݙا دوست سید منظر گیلانی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بادشاہ ٹی وی۔ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو the topic تساں تھمبنیل ݙیکھ تاں گھدا ہوسی کیڑھے ٹاپک تے تھیوݨ والی ہے۔ اڄ دی ویڈیو ساݙی سپیشل ہے ویلے منڈے تے۔ کجھ چند ڳالھیں ہن جیڑھیاں مطلب تہاکوں ݙسݨ چاہنداں کہ لوک تاں کوئی کیویں آہدا پئے، کوئی یوٹیوبر کیویں آہدا پئے، لیکن جیڑھا ساݙے کوں، میکوں انفارمیشن ملی ہے جہاں تک کہ ویلے منڈے دی زندگی دے حوالے نال جیڑھا اڄ کل دا اوندا بزنس ہے، اوں حوالے نال ڳالھ کریسوں کہ کتنے مطلب ہے او چینل مونیٹائز دے عوام نال کیا دھوکا کریندا پئے، کیا سچ ہے، کیا نہیں۔ ایں حوالے نال اڄ دی ویڈیو شروع کریندے ہیں۔ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے نال ہی بیل آئیکن کھڑے اوکوں پریس کریسو تاکہ ہر نیو ویڈیو تہاݙے تک پہنچ سکے اور انشاءاللہ تہاݙے تک، کاروبار تھی ڳیا، اپݨا چینل مونیٹائز اگر کہیں کروا ݙیندے تاں اوندے پیسے گھندے، اوندا حق ہی بݨدے یار۔ کیونکہ کم سے کم چینل مونیٹائز ہر کہیں دے اپݨے فرقو فرق ریٹ ہوندن کہ 9000، 10000، 12000، 13، 14، 15 تک، اتنے تک ہوندا پیا رہندے۔ لیکن جہاں تک میکوں انفارمیشن ہے کہ او گھندے جیڑھا نا 7 کے 8000 چینل مونیٹائز کراوݨ دا۔ ولا تھی ڳیا کہ اگر شادی بیاہ کوئی اوکوں ملݨ ویندے یا کوئی اوکوں اپݨا پروموشن کرویندے چینل دا وغیرہ دا، تاں اوندے گھندے او 10، 15000 روپیہ۔ اے تھی ڳیا۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ او کجھ عوام دے سوال ہن کہ اے دھوکے بازی کریندے۔ اڄ اے وی کلیئر تہاکوں میں ویڈیو چ، کیا او دھوکا کریندے یا نہیں کریندا۔ یار ݙیکھو، سوشل میڈیا تے جیڑھا وی بندہ ہے نا، او دھوکا نہیں کر سڳدا، کیونکہ اوں فیس ہر کوئی دنیا اوکوں سنڄاݨدی، اوندا تے فیس آندے، ہر بندہ او کیویں دھوکا کر سڳدے؟ اے غلط ڳالھ ہوندے کہ عوام دا، پبلک دا، او آکھ سڳدن جنہاں دا مطلب ہے کوئی کم نہ تھئے، او آکھدن یار دھوکا کریندے، اے وہ۔ لوگ طرح طرح جا مطلب ہے، ہر کہیں دی اپݨی مختلف سوچ ہوندی ہے۔ جیڑھا کم کرائے بندہ اوکوں ظاہری ڳالھ ہے پچھے کہ کیا واقعی سچ ہے، کیا اے دھوکا بازی تھئی ہے، لیکن ایں حوالے نال تاں اڄ تک کہیں نہیں آکھیا کہ ساݙے نال ایں دھوکے بازی کیتی ہے۔ تے ݙوجھا جیڑھا نا ڳالھ ہے کہ ہر کہیں دا، ساݙے کولوں وی چینل ہن پئے اپݨا مونیٹائز کرویندے، ساݙا اپݨا، میں اگر کہیں چینل مونیٹائز کرواوݨا ہوئے تاں میݙے نال ہی کانٹیکٹ کر سڳدے۔ ساݙے اپݨے شہر دا، میݙے شہر دا، نکتائنی شہر دا، علاقے دا بندہ ہے اور اعتبار والا بندہ ہے بالکل۔ کہیں دا اگر چینل، میرا اپݨا خود the channel ہے، انشاءاللہ مونیٹائز ہی میں انہاں کولوں کرویساں۔ تے ݙوجھا اگر کہیں بھرا اپݨا چینل مونیٹائز ہی کراوݨا ہوئے، ساݙے نال کانٹیکٹ کریسو، انہاں نال تہاݙا رابطہ کریسوں یا انہاں خود نال کانٹیکٹ کر سڳدے وے۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ انہیں جیڑھا نا، انہیں the rate ہی ٹھیک ہوندے، فکس ریٹ ہوندے اور ذمہ واری بھی ہوندی ہے، نان ڈراپ سبسکرائبر، واچ ٹائم بالکل کلیئرلی ہر شے ذمہ واری دی ہوندی ہے۔ اس طرح دے مطلب ہے کہ سوشل میڈیا تے کم ٻہوں ہن، لیکن کجھ کجھ عوام دھوکا ہی کھا ویندی، کیونکہ غلط نمبر تے غلط کانٹیکٹ کریندن، غلط بندے کوئی پیسے سینڈ کر سڳدن، اے وی تھی سڳدے۔ لیکن جہاں تک کہ ویلے منڈے دی زندگی دا مطلب ہے کہ ہݨ اوندے ݙیکھو جا بھرا ہن، او وی اچھا اچھا اپݨا کانٹیکٹ بݨا ڳئن یوٹیوب دے حوالے نال، ملک عمیر، ملک رضوان، انہیں دا ہی اچھا کانٹیکٹ ویندا پئے۔ او انہیں دی تے جیڑھا نا کہ بندہ سݨی سݨائی تے بہتر ہے کہ عمل نہ کرے، کہ ہک دفعہ انسان دے سامݨے ہوئے تے پچھے اوندے اتے عمل کرے کہ ہا واقعی سچ ہے یا غلط ڳالھ ہے۔ لیکن اے ساݙے کولوں، میری تھوڑی جہی کولوں انفارمیشن ہے کہ ہک بندہ اگر اچھا کم کریندے یا کہیں دا بھلا کریندے تاں اوندا ساتھ ݙیوݨا چاہیدے۔ امید کرینداں تہاکوں میرے ڳالھیں ضرور پسند آسن۔ چینل انشاءاللہ بہت جلد ہی جلد مونیٹائز تھیندا پئے اور تساں ݙیکھسو، پھر میرے نال کانٹیکٹ کریسو۔ اگر کہیں the channel monetise کرواوݨا ہوئے تے کہیں دی کوئی سیٹنگ دا یا کوئی ایشو we ہوئے تاں ساݙے نال we contact کر سڳدے وے۔ جیویں کہ تساں ݙٹھا ہوسی ہݨ اے ساݙا چینل مونیٹائز تھی ویسی، ایندے بعد میرے نال کانٹیکٹ کر کے اپݨا چینل مونیٹائز کروا سڳدے وے۔ تاں جیڑھا نا کہ کجھ لوگ اینجھے وی ہوندن کہ مطلب پیسے گھن کے والا چینل مونیٹائز نہیں کرویندے۔ ٻہوں ساری اینجھی عوام ہے، لیکن انہیں عوام کولوں کوشش کرو جیڑھا نا بچو، اپݨا نقصان نہ کرو۔ کوئی اینجھے بندے کولوں جیڑھا تہاݙا بھروسے مند ہی ہوئے، تہاݙا چینل مونیٹائز وی کرا ݙیوے، کوئی اینجھا خاص بندہ ہوئے۔ تے اڄ کل ہر بندہ جیندا وس لڳدے جیڑھا نا، او لٹݨ تے آیا ودے۔ تاں کوشش کریسو ایں چیز کولوں بچو۔ تمام دوستاں کوں ولا ایہا آکھݨا کہ انشاءاللہ ایویں نویں نویں ویڈیو تہاݙے واسطے ٻہوں اچھے اچھے ولاگ گھن کے تہاݙی خدمت وچ حاضر تھیسوں رہندے۔ تے نال نال ساݙے چینل تے رہوݨے تے ویڈیو لازمی شیئر، لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو، کیونکہ اساکوں وی تہاݙیاں محبتاں چاہیدین۔ تے بݨایا وی اساں تہاݙے محبتاں واسطے چینل ہے۔ تساں محبت نہ کریسو تو پچھے ساݙے چینل بݨاوݨ دا کوئی فائدہ ہی کائنی۔ تے کمال کمال محبتاں ہن پیاں سارے سرائیکی سنگت میݙی۔ میں کوشش ہے، میکوں اکثر لوک آکھی پئے رہندن کہ یار اردو وچ ویڈیو بݨایا کر، تاں او تاں مسئلہ کائنی، اردو وچ بݨیسوں، انگلش وچ آکھسو، اوہی بݨا ݙیساں میں، کوئی ایشو کائنی۔ لیکن جیڑھی میݙی مادری زبان ہے سرائیکی نا، ایندے نال میکوں دلوں محبت ہے۔ اور جیڑھا اپݨے ایں تے مادری زبان تے نہیں آ سڳدا تے اوندے تے لعنت ہے پچھے۔ اساݙی کوشش ہے کہ اساں اپݨے رسم و رواج دے مطابق چلوں، کیونکہ اپݨے ہی ماحول کوں اڳوں تے گھن کے چلوں۔